قدم وطاعة قصة عليها بهيرة هي العقاب الهكرم وطاعة شانواز صعب لجاه أتي كرت وجيب فرماشا سائیں محمد نشا جی سائیں جعفر قادری جی علی بچنجن جی سائیں بی فرماشا عنایت لکھن جی لطیف نے جونے جے جی سائیں محمد علی لکھن جی عاشق چارے کو محبوب جدا تھی ویو ہلیو غریب نواز یہ عبداللہ تجا حال تھی ویان عاشق چارے روئی اے محبوب نے خط لکھ تو مجا محبوب جتو کہ چھڑڑو تے ہیڈی جدائی مسان کریا دی ہر بھر لوگ کھلائی شہر کھلائی متے ہن عاشق چارو گھمدے پھردے محبوب جے ملک تے پاتو ہن صاحب جو محبوب گل ہائے پیو پر متھے ری دل سا گل ہائے پیو دلی پیار نہ پیو کرے ہر بسی عاشق چے پیو او پک پجی وشپری تجھ دل نہ لگڑے پک پجی وشپری او دل تجھی نہ لگی ایہا محات خوش آمد کر رانا نہ رکیڑے پک پجی وشپری محمد جمن پلے جے پولیس جمعدار جی ائی سعید بنجے والے مصر امرسی کریم نواز عاشق چے پیو پر کیڑی طرح چے پیو دل جے ہجے ہا بوئی نہ کرے ہا بن جے چمڑ تے ڈورا پا نہ دے ہا سامو بی حسنڑا اے داد بن دے ہارے سامو بی حسنڑا اے داد بن دے ہا اصلی خندر میں ایڑی ہوئی کاٹھ کی پک پجی وئی جی نہ لگڑے پک پجی وئی دل تجی نہ لگی Thank you.
شكيل منگی جی بے مسلم دسی عبداللہ ڈھولک والا عاشق انجا رو پے پر کیڑی طرح تے او با تو ہک نہ پہاڑی او وتر سا ہساری ملہڑی ہے مکھے لگی موجی کیاری شاعر تمام پرانو آ اي مجھو دوست آ پر پیارے میں پیارو پر بھائرن جیرو دوست آ اسی آخری مصرے میں چیپیو اوہ جتوان حل تسا اوپج دل پلی تسا اربے لو اچنجر چیئے قسمت کھیچان دل جو داستانو ایہو پیوئی لکھ